کوئٹہ ءَ ینگ ڈاکٹرز ءُ پیرامیڈکس ءِ نیمگ ءَ روانکے کشگ بوتگ۔ ینگ ڈاکٹراں ریڈ زون ءَ پترگ ءِ کوشش کتگ۔ پولیس ءَ ینگ ڈاکٹرانی روانک ءِ سر ارش کتگ ءُ بازیں ڈاکٹرے ٹپی بوتگ ءُ بازیں ڈاکٹرے پولیس ءَ دزگیر کتگ۔ زہرشانی کنوکاں سول اسپتال ءِ دیما اڑاند دور کتگ ءُ گیٹ پچ کتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ سرکار چہ I am F ءَ 1 ارب ڈالر ءِ واستہ ملک معاشی وتواکی ءِ سودا جنگ ءَ اِنت۔ منی بجٹ ءِ سبب ءَ ملک ءِ معاشی جنجال گیش باں، ملک ءَ گران بھائی گیش بیت، ٹیکس گیش جنگ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سروک بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سرکار ءَ ٹیکس ءِ سونامی آورتگ، عمران خان ءَ بے روزگاری ءُ گران بھائی ءِ درستیں ریکارڈ پروشتگ اَنت۔ اے بدلی نہ اِنت، مزنیں تباہی اے۔ ہما سرکار کہ دگہ جوڑ کن اَنت کہ ہمے وڑا باں۔ منی بجٹ ءِ سبب ءَ مہلوک ءَ گران بھائی گیش بار اوپار کنگ کپیت۔ سرکار ءَ گوشتگ کہ I am F ءِ گورا نہ روئے، بلے I am F ءَ وام زورگ ءِ ریکارڈ پروشتگ۔ گوادر ءَ ترندیں زمین چنڈ مارگ بوتگ، زمین چنڈ ءِ ترندی 5 ٹک بوتگ۔ زمین چنڈ چہ گوادر ءَ 50 کلومیٹر دور ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ڈی جی محمد ریاض ءَ گوشتگ کہ مکران سب ڈویژن ءَ ترندیں زمین چنڈ ءُ سونامی ءِ ہترہ اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ سرکار وتی نااہلی ءِ چیر دیگ ءِ واستہ مالیاتی وتواکی ءِ سودا جنگ ءَ اِنت۔ پاکستان ءِ تباہی ءِ ذمہ وار پی ٹی I ءِ نااہلی اِنت۔ عمران نیازی ءَ مارا I am F ءِ غلام جوڑ کتگ۔ سرکار ءِ گورا ملک چلائینگ ءِ ہچ ایجنڈا نیست اِنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ سرکار ءَ ہمک ادارہ وتواک جوڑ کنگ لوٹیت۔ اسٹیٹ بینک ءِ وتواکی ہم یقینی جوڑ کنگ بوگ ءَ اِنت۔ اسٹیٹ بینک ءِ سرا سرکار ءِ کنٹرول ہلاس بوگ ءِ تاثر راست نہ اِنت۔ اگاں اسٹیٹ بینک ءِ گورنر گوں سرکار ءَ شور ءُ صلاح نہ کنت، آ فائر کنگ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ اعلیٰ سطحی دیوان، دیوان ءَ مشترکہ مفادات کونسل ءِ دیما دیوان ءَ ہواریں ایجنڈا ءِ سرا چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ مشترکہ مفادات کونسل ءِ دیوان ءَ ایجنڈا پوائنٹانی سرا صوبہ ءِ موقف جوانیں وڑے پیش کنگ بیت۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس گوں ترندی ءَ شنگ بوان اِنت۔ ملک ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 4.7 درسد اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ 13 مردم بیران بوتگ ءُ 2074 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چہ ایشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 28987 ءَ سر بوتگ۔ پاکستان کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 13,09,248 اِنت۔ پشاور ءِ دمگ انقلاب کالونی ءَ لوگ ءِ چھت ءِ کپگ ءِ سبب ءَ پنچ زالبول چیر ترتگ ءُ بیران بوتگ ءُ دو زالبول ٹپی۔ چیر ترتگیں مردم کشگ ءُ اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ بیران بوتگیں زالبولانی تہا ماتے ءُ چار چک ہوار اَنت۔